साचे माहाना दीवाने सरहाल जिंदगी शरफ्तार प्रोफेसर डॉक्टर अब्दुल सबूर बलूच पज्जार एकेडमिक व एडमिनिस्ट्रेशन सफ़र प्रोफेसर डॉक्टर अब्दुल सबूर बलूच 15 दिसंबर 1967 आपसर कीचा वाजा अब्दुल कालके लूगा वदी बुतक वती हंदो इलाका बिंदाती वानगे सरजमिया पद 1996 ची यूनिवर्सिटी ऑफ बलूचिस्तान क्वेटा बलूचिया हिम्मे कुतगे पद 2002 एमपेल और 2009 पीएचडी कुतगे 1994 बलूची डिपार्टमेंट यूनिवर्सिटी ऑफ बलूचिस्तान लेक्चरारिये जहता वती इल्मी और एकेडमिक सफरी बिंदात कुतग दीम तरह हमें इदारा है 2005 चेयरमैनू बुतक कि हाइये सरू किया एमपेल और पीएचडी प्रोग्राम बिंदात बुतगन डॉक्टर साहब सरू किया 2009 पट्टपूली ताकबंद अनकीन ने चापकारी बिंदात बुतक के ही बलूची पुलकारिये अवली सालाना ताकबंदिन और हायर एजुकेशन कमीशन इस्लामाबाद मन्नतगी लाडा हवारिन हमें पेमा अवली बलूची न्यूज़ लेटर सालहाल नामा शिंकुतग कि हिशिया तहा शोबे बलूची कारकोर्ट दीमा हारग बुतगन शोबा बलूची चेयरमैनी दौरा डॉक्टर साहब जोहदानी बरकता नहीं वक्का हिम्पेल और पीएचडी थीसिस बलूची ज़ुबाना निवीसक और कानून पास बुतक बल्कि ना बलूची ज़ुबाना निवीसतगी अवली थीसिस हाई जिंदगिन बलूची दोमी पीएचडी थीसिस तीसरा खालजा ऑफिशियल पेपर पारसिया वानी नग बुतक भले डॉक्टर साहब जोहदानी सबबा सरजमी हमा हंदा कि बलूची गुशक बीत पारसी जागा बलूचिया गिप्तक कालजा बलूची ज़ुबान वाने नगे राव दरानी पचकनक 200 नंबर हेलेक्टिव पेपर ये पज्जार कनाइन तक कि चैशिया कालजानी तहा बलूची वानों का लेक्चरानी बाजी पोस्ट वदी बुतक शोबे बलूची सरूकी वहदा डिपार्टमेंट यकजवाने रेफरेंस लाइब्रेरी और कंप्यूटर लेबी हाडकोत और बलूची नूदर बराना कंप्यूटर और इंग्लिश लैंग्वेज शशमाई सर्टिफिकेट कोर्स खनाइन मीर गुलकान नसीर चिहर जुड़कोत और शोबे तहा शायगानी आउट के ही बलूची हवली चेयर जानक बीत नोकी पोस्ट जुड़ कनाइन और वानों कानी कसास वदें हमें पेमा बलूचिया अंची होबो वागे वदीकुत कि बलूचिया नूदर बरानी कसास चहार्स और साइंस से बाज़े शोबहा गिश्ते बुतन हमें पेमा हायर एजुकेशन कमीशन इस्लामाबाद प्रोजेक्ट के गोती हमकारा बलूची ज़ुबानी रबियतानी ओरल ट्रेडिशंस सरा कारकुर्त एकेडमिक वानिन के पेड़ा हवार बलूचिस्तान यूनिवर्सिटी बाज़ी हिदारा और बोर्डानी मेंबर और सरबरा बुतक चूँकि मेंबर बोर्ड ऑफ गवर्नर हेयर स्टडी सेंटर बोर्ड ऑफ गवर्नर पाकिस्तान स्टडी सेंटर मेंबर ऑफ सिंडिकेट सेनेट एकेडमिक काउंसिल और देगे बाज़ी ने शोबा बलूचिया हबेत जेंडर डेवलपमेंट स्टडी से हम सरू बुतक गोदी हमकारा ई शोबाए पहाल कुतक वहदे तुरबत यूनिवर्सिटी जोड़ बुत तहावती इल्मी और एकेडमिक बूदानी सबबा 2013 यूनिवर्सिटी ऑफ बलूचिस्तान हवली वाइस चांसलर नामीनक बुत और तुरबत यूनिवर्सिटी देमरवी दियागा गोदी हमकारा हाई मजनी दस्ती हवारत वदी आये कॉन्ट्रैक्ट दौर अलास बुत तहाया हमें हिदारहा 2017 बलूचिया प्रोफेसर जहता कार बिंदात को अही वदा डीन फैकल्टी ऑफ आर्ट्स सोशल साइंसेस एंड ह्यूमैनिटीज़ और डायरेक्टर इंस्टीट्यूट ऑफ बलूची लैंग्वेज एंड कल्चर होगदा सरा काराहिन इशिया हवार यूनिवर्सिटी ऑफ तुरबते मेंबर HRD चेयरमैन इफ्लेशन कमेटी चेयरमैन डिपार्टमेंटल बोर्ड ऑफ स्टडीज़ इंग्लिश बलूची एजुकेशन सोशोलॉजी पॉलिटिकल साइंस
member selection board, member senate, syndicate, academic council, member finance and planning committee و دیگه بعضی body و کمیٹیانی member و سروکن. ڈاکٹر صاحب اکیڈمک اور ٹیچنگ ہوار لفظاں کی چاگردہ سنگینی و نامداری نوشتکاری جہتا وتی نودربری زمانگا گو وانگ و نبیسگا ہم گرنچین کہ بعضیں طاق بند و طاقانی شونکار و سرسوجی مجلس باسک بتگ و ہستین اردا طاق بند آنکین طاق بند میری طاق بند بلوچستانیات طاق بند بلوچستان ریویو طاق بند پاکستان اسٹڈیز طاق بند فلیگ لاسٹ طاق بند پاکستانی زبانیں محتاق کلمت محتاق بلوچی محتاق سسائی سر شونکاری و شونکاری ہوار آہانی سرسوجی مجلس باس کو رہشونین اتاشات ڈگری کالج میگزین کیچے بنگیچ کارا چی یکی اردو بہرے اولی نودربریں شونکار بتگ آئیے سروکی اور لیڈرشپ سنگینی منتیں کہ بلوچی اکیڈمی کوئٹہ ایگزیکیٹو باڈی باس کی آوار ادارہ ذمہ داری باڈی و کمیٹیانی سربراہ کماش بتگ و بلوچستان اکیڈمی تربت بنکی جوڑ کنوکیں باس و حولی جنرل سیکریٹری بتگ کساس چیلا چ برز HSC منتکیں طاق بنداں ہیہ پٹو پولی نبشتاں کو پیپر چھاپ بتگن چہشہ حبت محتاق بلوچی محتاق لفظاں محتاق حساب چمگ سنج بلوچی زند و دیگے بعضیں محتاق و طاق بنداں ہیہ آزماں رجاں و نبشتاں چاپ و شنگ بتگن چہشہ حبت بعضیں نیشنل و انٹرنیشنل سیمینار و کانفرنساں ہیہ پیپر ونتگ ادارہ سازی بلوچ چاگردہ لاتیں ہنچی مردم بتگن واسطیں کہ ہا اے راج و راجمان دیم روی و دیگے راجاں و ہم کوپگ بھگیاترا سیاسی مذہبی علمی و لفظاں کی پڑاں فکر ساز و ادارہ ساز بتگ واسطن اردا ڈاکٹر صاحبوں ہنچی فکریے واہندن کہ BSO سیاسی ہمکاریہ بغیر دہنو ہائیہ اکیڈمک و لفظاں کی ہمکاریہ درا ایک ادارہ سازیں شخصیت جہتا زانا گو منگ بیت بلوچستان یونیورسٹی بلوچی ڈپارٹمنٹ دیمروی دیگا بغیر دہنو بیا آئی جتا جتائیں تاکو پناتاں ادارہ جوڑ کتگ شعبہ بلوچی جامعہ بلوچستان وحدے سروک بود تہی ادارہ انچو دیمروی کت کہ بلوچستان یونیورسٹی چل پنچ آود شعبہانی تہا اولی سے شعبہاں بیو شمار کنگ بود بلوچستان اکیڈمی تربت جوڑ کنگا پیسر لفظاں کی کاروانے بنوکی باسک ہوگدہ دار بتگ لفظاں کی کاروان بہر و بانگا پد اگوتی ہم حیالین دوستاں سنگت لفظاں کی کمیٹی و پدا سنگت لفظاں کی مجلس سروک جوڑ بتگ پدا وحدی لفظاں کی ادارہانی ہواری و ہنزماں بتگ تا لفظاں کی چاگردے نامہ ادبی گلے ٹہینگ بتگ و ای گلے سروک بتگ پدا وحدی بلوچستان اکیڈمی جوڑ بتگ تہا ای گلے حولی کارگشاد گچین کنگ بتگ تربت یونیورسٹی بلوچی ڈپارٹمنٹ انسٹیٹیوٹ آف بلوچی لینگویج اینڈ کلچر شکل و گناب دیگا پد ہمیں ادارہ تہا ملا فاضل چیئر سینٹر فار ایبسٹریکٹنگ اینڈ انڈیکسیشن ایجنسی سینٹر فار فارمیشن اسٹینڈرڈائزیشن اینڈ کلاسیفیکیشن آف بلوچی ٹرمنالوجیز ریسرچ سینٹر فار the promotion of oral traditions ٹرانسلیشن سینٹر کلچر ایگزیبیشن سینٹر لینگویج سینٹر بلوچی انگلش فارسی عربی چائنیز وغیرہ اسٹیبلشمنٹ آف جنرل ہائیکیوز مینواسکرپٹس میوزک وغیرہ اسٹیبلشمنٹ آف ریفرنس لائبریری اسٹیبلشمنٹ آف میوزیم اور دیگر بعضیں ادارہ پالیسی ٹہینگ و جوڑ کتگن بعضی ملکی و در ملکی ریسرچ ادارہ و اکیڈمک انسٹیٹیوشنہ نزدیک بہگے و لنکیجز جوڑ کنگ
بلوچ کلچرل انڈسٹری دیما برگ و سرٹیفکیٹ اور ڈپلوما کورس IT سیکشن ریٹائنگ لوکل نیشنل اور انٹرنیشنل سیمینار کانفرنسز ورکشاپ لیکچر سیریز پیمی علمی چاگرد دیما ہارگ وایو ویژن پکرن لفظاں کی سفر بلوچی لفظاں کا نو کے رداں کے بعضیں تہاراں آئیے کتاکاری و ساچشت چاپ بتگن یہ زمانہ کا رداں کے پڑا آئیے اکیڈمک پھولکاری و ہیدگے تک و پناتے کار ساچشتی و نقدی دروشمہ مننے تک و بیدر ورند آئیے لفظاں کی کالم بلوچی نامہ گیچین اتھار روتاک مشرق کوئٹہ روتاک آصاف کوئٹہ روتاک کوہستان کوئٹہ چاپ و شینگ بتگن کالم نبیسی سرا آئیے ہزمی شاہ یکتا ہو مزنید اشیا ہوار رجاں کے نازور کی ہزمہ سرپدن زبان و بیان ساچشتی رنگو جتائیں درشاندہ بھی ادا بندن وہی پڑا یکشلاوتی گامے برجا داشتگن بلوچی رجانکاریہ گچینی رجانکارانی رما زانک بد رجانکاریہ حبد پولکاری و نقد ہائیے اسم مستر چیدگن قسماک نویسیاں نامی در ہاورتگ کہ ریڈیو اور ٹیلی ویژن ہائیے نویستگی قسماک شنگ بتگن بلوچی گیدی شاعری عزم و بونگپ سرا بنداتی کارکنوں و نقد کارند یہ تکا بلوچی گیدی شاعری یہ زبان و بیان عزمی رویت و ساچشتی دروش میں سرا بلوچی ہوار اردو تاک بندہ ہائیے بازی نبشتاں چاپ بتگن کہ ہی بونگپ سرا بنداتی نکان و سرشون زانک بند بلوچی گیدی شاعری حبد بلوچی کوہنی و نوکے شاعری سرا ہائیے مزنی دزرسی ہست کہ بلوچی کوہنی شاعری دور و باریک و ہیدگے عزمی تک و پنات سرا نقدی و علمی جاتا و تی لیکہی دیما ہاورتگن کہ یہ تکا آئیے کار سنگینی رنگیا وانگ و چارک بند کوہنی شاعری حبد بلوچی نوکی شاعریہ آئیے وتی عالمانہ تجربہ و نگاہی کہ میر گلکان نصیر پیمی مزنی شاعری سرا بنداتی پولکارانی رما کارکنوں کو ہمپلی کتگ بلوچی نوکی شاعریہ ہائیے بازی نبشتاں چاپ بتگن بلوچی گیدی کوہنی و نوکی شاعریہ حبد بلوچی رداں و گدار حزم و بلوچی گدار نویسیے سرا آئیہ PhD کتگ و بلوچی گدار حزم و ربیت سرا بنداتی و حولی کارند کہ ہی کریڈٹ ہمائیے دیگ بیت بلوچی نوکی لفظاں کا پھولکاری پڑا مستری نامہ چیکے کہ ہی تکا آئیہ مزنی دزرسی ہست و کتگی کاری علمی و نقدی بنیاداں مزنی کار بے شمار کنگ بند ڈاکٹر صاحبہ ای وقت تجربہ و بنداتی کار نہ کتگ بلکہ شاعری بھی یا کہ رداں آئیے کتگی کار علمی بنیادہ سنگین و بیدر ورند دومی نقدی دروشمہ مننے تگن مگوشت کنے کہ بلوچی پکشنے نقد و ہائیے نام یکتا و جتائیں بلوچی زبان و لفظاں کے جتا جتائیں پڑا آئیے قصاص 18 کتاب چاپ و شنگ بتگ شرکوپال بلوچی اکیڈمی کوئٹہ 1999 بلوچ عورت یونیسیف حکومت بلوچستان 2001 وارثہ نصیریات ایوارڈ یافتہ بلوچی اکیڈمی کوئٹہ 2005 کوہنی بلوچی شاعری بونگیج و دیمروی ایوارڈ یافتہ ہائیر ایجوکیشن کمیشن اسلام آباد 2006 بلوچی قاعدہ بلوچی اکیڈمی کوئٹہ 2008 بلوچی قصہ لفظاں پٹو پول و نقد کاری بلوچی اکیڈمی کوئٹہ 2009 قسمہ قندیت شعبہ بلوچی جامعہ بلوچستان 2010 حروائے موت مہردر پبلشرز کوئٹہ 2011 اتار بلوچی اکیڈمی کوئٹہ 2012 ہتھکگاں ترہندیں درد رگا مانی ہائیر ایجوکیشن کمیشن اسلام آباد شعبہ بلوچی جامعہ بلوچستان 2012 رجینتگی قصہ ہائیر ایجوکیشن کمیشن اسلام آباد شعبہ بلوچی جامعہ بلوچستان
بلوچی گیدی و ہادی لفظاں بلوچی زبانی ربیت ہائر ایجوکیشن کمیشن اسلام آباد شعبہ بلوچی جامعہ بلوچستان 2012 نو کی حد و بلوچی زبان لفظاں ودود و ربیدک بلوچی اکیڈمی کوئٹہ 2015 من پہ مرگ گار نباں شاد زند و حزم شعبہ بلوچی جامعہ بلوچستان کوئٹہ 2015 کل زمین کلیات ہتاشات بلوچی اکیڈمی کوئٹہ 2015 بلوچی پٹو پولی تاکبندانی اشاریہ انسٹیٹیوٹ آف بلوچی لینگویج اینڈ کلچر جامعہ تربت 2018 ڈیوا انسٹیٹیوٹ آف بلوچی لینگویج اینڈ کلچر جامعہ تربت 2020 گالبند سانتی و بلوچی گالبند انسٹیٹیوٹ آف بلوچی لینگویج اینڈ کلچر جامعہ تربت 2020 اشا ہوار ہائے بازی کتاب بچاپ شنگا تیارن ہائے کارو کرد د شرپا بازیں دادو دیہک بتا کہ چاہایا بیسٹ ریسرچ بک رائٹر ایکسیلنس ایوارڈ فار بیسٹ ٹیچر اینڈ ریسرچر مستوکلی ایکسیلنس ایوارڈ اسٹار آف دا یونیورسٹی آف بلوچستان ایوارڈ ادات ڈاکٹر صاحبہ دور ہندہ دیگ بتک لفظاں کی پولکاریہ اپیکے ایجوکیشن دیم رویہ آؤٹ اسٹینڈنگ ریسرچ ایوارڈ فار بیسٹ ریسرچ بک پبلکشن ادات ہائر ایجوکیشن کمیشن اسلام آباد نیمگا سرجم پاکستان یونیورسٹیانی استاد دانی پولکاری کتاب نویسگ جہتا مقابلہ ردا ڈاکٹر صاحبہ دیگ بتک چدادہ حبیت ہائے بازی نیشنل اور انٹرنیشنل پروجیکٹانی تہا ہوں کارکتگ کیشانی تہا ملکی و در ملکی اکیڈمک و ریسرچ ادارہ ہوارن پروفیسر ڈاکٹر عبدالصبور بلوچ مکالجہ نو دربری زمانگا و لفظاں کی و علمی کاراں ہم گرنچ بتگ و دا مرچی دم نبرتگیں نویسو کی جہتا گوتی لفظاں کی و علمی کاراں دزگٹن وہی پیڑا بے توار و سنگین نبشتکاری نامہ وانگ و زانگ بیت بلوچ چاگردی چست و ہیر ببند یا کہ علمی و ادبی پیڑا کار ببند ڈاکٹر صاحب وتی فکری و علمی قد و مقامی مرچی بلوچ چاگردہ شریں استاد و رہشون و بلوچی سائنٹیفک ریسرچ رواج دیو و پولکار و نوشتکار جہتا شرف و عزت دیگ بیت ہائے لفظاں و جہدانی سفر بر جائیں ساچ واہ گو دوائن کہ مدام دائم و قائم بات بلوچی لفظاں و ادارہاں گیشتر محکم تر کنات شنکار ساچشت ادبی چاگرد ساچ